تنخواہ والے دے گھر 25 کلو ݙدھ ݙیندی کھلتی مجھ ہے۔ تے تہاݙیاں مجھاں کیوں 4 لیٹر ݙیندیاں ٻیٹھیاں ہن؟ کوئی سمجھ آندی پئی ہے؟ او جیڑھے تنخواہ تے چلدے ہن، جیڑھے آہدے ہن بھائی کم ہی نہیں کریندے، اتے تاں بھیݙ ٻکریاں ترائے ترائے پھل ݙیندیاں پیاں ہن۔ 50 ہن تے 50 چوں 30 ٻکریاں ترائے پھل ݙیندیاں پیاں، تے تہاݙیاں ٻکریاں کوں کے تھی ڳیا؟ تہاݙیاں بھیݙاں کوں کے مسئلہ بݨ ڳیا؟ تو ایݙی وݙی کوئی ڳالھ ہی کونی، صرف اے پھل گھنسن پورے سال دا ضائع کر چھوڑیسن۔ کیئیں؟ سارے سال ٻکرے ودن، جیلے ٻکری بݨ ڳئی، کوئی سوسی جناب ٻہوں زیادہ سردیاں دے وچ، کوئی ٻہوں زیادہ گرمیاں چ ونڄ کے سو پوسی، پھل سنبھال نہیں سڳݨے۔ کوئی ہک دن سوندی پئی ہے، کوئی مہینہ بعد سوندی پئی ہے، اینجھا کریندے کریندے کیندے ترائے پھل ہوندن، کیندے ݙو ہوندن، او مرݨ شروع ہو ویسی۔ کیوں نہ تساں اس جیڑھا مہینہ ہے، اس مہینے دے وچ انہاں نوں پہلے اچھی خوراک ݙیو، ول ٻکرا چھوڑو، ساریاں بݨ پوسن۔ اے اڳوں جیڑھا مہینہ اکتوبر والے چ ونڄ جا کے سوسن۔ او ایسا موسم ہوسی کہ اوندے چ نہ گرمی ہوسی نہ سردی ہوسی۔ جتنے ہی ٻچے ہوسن او وی بچسن، انہاں دی صحت وی اچھی ہوسی۔ اور اس کرݨ نال انہاں دے ٻچے جیڑھے تہاݙیاں 10 ٻکریاں، انہاں دے زیادہ دے ترائے ترائے ہوسن، کئیاں دے ݙو ݙو ہوسن۔ صرف ایک کم کرݨ نال۔ وت اڳے انہاں ستمبر وچ ٻکرا چھوڑ ݙیو، او فروری مارچ سوسن۔ یا تساں اوندے ݙو سوئے ہی گھن سڳدے ہو، زیادہ پھل ہی گھن سڳدے ہو، صحت مند ہی گھن سڳدے ہو، تے موسم ایسے چ پھل آسن جتھے اتھے پھل مرسن نہیں۔ میں ہک بندے کول ڳیا، اس کنے 100 ٻکریاں رکھیاں، تقریباً، نہ، 60 ٻکریاں رکھیاں، 100 دے قریب یا 100 توں زیادہ پھل آئن اوندے۔ مہینہ ݙیڈھ توں بعد میں رابطہ کیا، میں کہا، سݨا، کے بݨیا؟ کیونکہ اوہدا ایہ حساب ہے، کوئی 11ویں مہینے ٻچے ݙتے ہن، کہیں 12ویں دسمبر والے سردیاں چ ݙتے ہن، کہیں جنوری ݙتے ہن۔ میں کہا، سݨا کہ کوئی پھل بچے ہن یا کیڑھے حساب چ ہن؟ او پہلا ڈاکٹر صاحب تاں 100 توں زیادہ آئن، 40 بچے ہن۔ ٻکریاں دے تھݨ ختم تھی ڳئے، جیڑھے تے پھل مر ڳئے، انہاں دا ݙدھ کوئی نہیں کڈھ سڳیا، پھل اوندے تھݨ خراب ہوندے ڳئے۔ اچھیاں ٻکریاں راجن پور والیاں۔ او ہݨ ذمہ دار تاں میں نہ آکھسی نا، ایندے تے تاں گھاٹا ہی گھاٹا۔ اے ڳالھ منݨ تے تیار نہیں بھائی، اے میݙا قصور ہے، اتھے تاں میں کم کرݨا، جیلے پھلاں بچاوݨا کرݨا میݙا کم آئی، انہاں دی حفاظت کرݨا میݙا کم آئی، تے اگر کسے دا پھل مر ڳئے، ݙدھ کرݨا میݙا کم آئی، ڈاکٹر دا کم نہ آئی۔ اے ہک مجھ ہے تہاݙی سوندی ہے، سال نہیں بݨدی۔ او بڑے بادشاہ لوگ ہن اساں، ساݙے کول پیسے ڈھڳ ہن، کوئی مسئلہ کوئی نہیں، سوندی بݨدی نہیں پئی، کسے نال اساں رابطہ کرݨ دی کوشش نہیں کرݨی۔ میں غلط آہدا پیاں کوئی، اگر ہے تاں ݙسو۔ کوئی تساں پچھو تاں سہی ڈاکٹر صاحب، اے سال 6 مہینے ٹپی ونڄے، بݨدی نہیں پئی، اساں ہݨ کیا کراں؟ اساں چیک کردا تے تہاݙے کوئی حساب جو ہے تے اساں رکھو، اے علاج چیک کراؤ، اے ٹھیک چیز ہے، بݨ پوسے۔ نو اساں منڈی اڳوں آندی پئی نا تے گھن ونڄو منڈی تے۔ اس تے کیوں خرچہ کریندے ہو یار؟ پٹھے کھوائی ویندے ہو تے کھلاں کھوائی ویندے ہو، سر پتہ نہیں کے کے کریندے ٻیٹھے ہو۔ تہاݙے کول پیسے زیادہ ہن یار۔ گھر دے چ تہاݙے میں جانور کہندے وزٹ چیک کرینا۔ 15 جانور کول تے کم دے ترائے ہن، باقی میں آہداں کہیں کسے کھاتے نہ او وزن کرݨ والے ہن گوشت دے چ، نہ او ݙدھ والے ہوسن۔ اپݨے واسطے عذاب بݨائی ٻیٹھے ہو، سارے واسطے بوجھ بݨائی ٻیٹھے ہو۔ انہیں جیڑھا تہاݙا پتہ لڳدا بھئی اے اس کم دا نہیں، اساں انہوں کلنگ آہدے ہیں، فارماں تے ہوندی نہیں، اگر کسے نوں سمجھ نہ آوے تاں۔ جیڑھے جانور انہاں دے ݙدھ ݙیوݨ دے حساب نال گھاٹے چ آوݨا شروع ہو ویندے ہن، او ہر اوہدا علاج معالجے توں بعد ہی او نہیں اٹھیندے اتے۔ انہاں دا ہک تقاضا نا عمر دا، ہک عمر چ آ ڳیا، اس ݙدھ دا، کہیں وجہ توں اوہدا ݙدھ نہیں بݨدا، او جانور نہیں رکھیندے، او کڈھ چھوڑیندے۔ ہک جانور چ کوئی مسئلہ آ ڳیا، او ٹھہردی نہیں، علاج توں بعد ہی او نہیں ٹھہردی، کڈھ چھوڑیندے۔ انہاں دے کول یار فارم تے 100 جانور کھلوتا سی، 100 دے چ میں آہدا بڑی مشکل نال تہانوں کوئی 10، 15 جانور ملدن جنہاں دا تھݨ یا چݙا خراب ہوسی۔ تہاݙے گھر 10 مجھاں ہوسن، 10 گائیاں ہوسن، انہاں چوں چھی ستاں دے تھݨ اللہ دے حکم نال ہوسن ہی کون۔ بھیݙ ٻکریاں دے تاں واقعی کون ہوسن کو۔ انہاں توں تاں ویلے ہو۔ کی نقصان کیندا ہوندا پیا یار؟ ہک تھݨ خراب ہو ڳیا، مجھ دی میݙے حساب نال 25000 دا نقصان۔ 15، 16000 دا تاں نقصان ہے ہی۔ جیڑھے کم تساں کرݨے یار، ایندے چ اساں جس ٹائم آنا تاں اے ہݨ میں تہاݙا شکریہ ادا کرنا کہ یار شکر ہے تساں اتنے بندے آ ڳئے ہو۔ میں تو امید نہ ہے کہ اچانک ساݙے تے پروگرام تھی تے لوک انہیں تھوڑے ݙرے ہوئے ہن کرونا دی وجہ توں۔ تساں اتنے آ ڳئے ہو تاں تہاݙی مہربانی، میں بڑا خوش ہاں اس ڳل تے۔ لیکن جس ٹائم تساں آ ہی ڳئے ہو تاں اے نہ سمجھو کہ اساں تے کوئی لطیف یا کسے پھٹیک پائی ہے تاں اساں انہاں نوں خوش کرݨ واسطے ویندے پئے آں۔ یار، اے تہاݙی اپݨی ذات دا فائدہ، اساں آئے بیٹھے ہاں، ساݙا ہک پروفیشن ہے، اساں ایندے وچ اپݨی 27 سال اساں ایندے وچ پڑھائی کیتی ہے، 7 سالاں توں اساں نوکری کریندے بیٹھے ہاں۔ اساں تہاݙی ہر چیز، اگر تساں ساݙے کول ٻہو، ساݙے کول پچھو، اساں تہانوں سمجھاوݨ تیار ہاں۔ جتھے جناب ہوراں دا کوئی ݙو چار پیسے دا فائدہ تھیوے، اصل فائدہ اے نے۔ میرے موبائل شاید میں رستے چ کوئی آ کے ڈیلیٹ کیتیاں چیزاں۔ میرے موبائل چ ورنہ ہائی ہک فارم دا، او ایاں اس ڈھڳیاں رکھیاں ہن اڄ توں کجھ سال پہلے۔ تے اس نے آکھیا سی یار، اے میرا ہک دوست ہے، انہاں آکھیا یار اس نوں تبدیل کر، انہاں توں تینوں کیا ملدا پیا؟ او آہدا یار اے میرے والد دی نشانی ہے، میری والدہ دی ہے، میری فلانی بھیݨ دی ہے، اے اساں نہیں کرنیاں۔ اودے چ انہاں صرف اے کیتا کہ اچھی نسل دا اس کول بیج رکھنا رکھنا۔ اس ٹائم اس کول نیسلے دا چلر لڳدا پیا۔ ہک یعنی کہ ساڈھے، پتہ نہیں کتنے مݨ ݙسیندے پن، میں یاد نہیں صحیح۔ بہرحال نیسلے دا چلر لڳدا پیا، تساں آپ اندازہ کر سکدے ہو کہ کتنا ݙودھ اتے آندا پیا۔ اس دی ہک ڳاں جیڑھی نا 30، 30، 40، 40 لیٹر ݙیندی پئی۔ جانور اتنے 10، 15، لیکن انتہائی پیارے۔ میرے سامݨے آہدا پئے کہ منڈی دا وی بحران آئی،